दोस्तों अस्सलाम वालेकुम। मैं हूँ काज़िम और अपने यूट्यूब चैनल में आप सबको सलाम कहता हूँ। और आज ईद उल अज़हा का दिन और बहिश्त ज़ैनब कब्रिस्तान में यहाँ पे हाज़िरी देना बहुत लाजमी होता है दोस्तों, क्योंकि वालिदैन की कब्र यहाँ पर है, रिश्तेदार अज़ीज़ व क़ारिब और यार दोस्त रिश्तेदार सब यहाँ पे आराम कर रहे हैं और ये आरामगाह है उनकी। तो ये मेरे वालिद की कब्र है। हर ईद पर आता हूँ और जब कब्रिस्तान का विलाद बनाता हूँ तो इब्तिदा अपने वालिद की कब्र से करता हूँ। ये पत्थर आपको नज़र आ रहा है दोस्तों सामने नाम के नीचे कुतबे के, तो ये पत्थर रखा जाता है। आप लोगों को शायद बहुत सौ को पता नहीं होगा कि ये पत्थर क्यों रखा जाता है यहाँ पे। ये छोटा सा पत्थर इसलिए रखते हैं कि जब मरने वाले के वारिसैन कोई आता है फातिहा के लिए तो पहले वो इसको हल्का सा मारता है कि यानी उठो या ख़बरदार हो जाओ कि मैं आया हूँ आपके पास। तो ये अब पता नहीं कि ये सच है या क्या है कि मुर्दा जो है मरने वाला वो वाकई उठ जाता है या उसकी रूह हाजिर हो जाती है कि वो देखे कि उसकी कब्र पे कौन आया है। बहरहाल यहाँ पे एक चीज़ बताता चलूँ दोस्तों आप लोगों को कि लोग फ़िरौन बनने की कोशिश करते हैं, खुदा बनने की कोशिश करते हैं, तौबा नऊज़ बिल्लाह। ताकत के नशे में अपने आप को खुदा समझते हैं। किसी को इंसान नहीं समझते लोग और ये समझते हैं कि बस हम हैं और मरने को भूल जाते हैं लोग, भूले हुए हैं लोग। और उन लोगों के लिए ये मैसेज दे रहा हूँ कि एक दिन मरना भी है आप लोगों ने और कफन भी पता नहीं आप लोगों को नसीब होगा या नहीं होगा। तो अपने अमाल जब आप लोग यहाँ पर आओ तो अच्छे अमाल के साथ आओ, ताकि कोई ये ना कहे कि यार अच्छा हुआ वो बंदा मर गया, वो इससे काबिल था। और मरना तो सब ने इंसान को, जब दुनिया में आया है इंसान जानदार तो वो एक दिन मरेगा भी। और मौत को नहीं भूलना चाहिए। जब भी आप कहते हैं कि गमज़दा हो, परेशान हो, तो आप कब्रिस्तान का चक्कर लगाया करो और ज़्यादा खुशी हो तब भी आप कब्रिस्तान में आओ, ताकि मौत को ना भूलो। आप मौत को हमेशा याद रखा करें कि ये कभी भी किसी भी वक्त कहीं पे भी आ सकती है। तो जिसका किसी ने कोई हक़ खाया है तो ज़िंदगी में ही उसका हक़ वापस करें, उसको माफ़ी मांगे उससे जो ज़्यादती आपने की अपने किसी दोस्त रिश्तेदार भाइयों के साथ। क्योंकि ये ज़र ज़मीन जो है ना, ये फ़साद की जड़ है, ये रिश्तों को दूर कर देती है जायदाद की खातिर, पैसों की खातिर। आज रिश्ते जो है ना वो दूर हो गए हैं एक दूसरे से, बेटा बाप से, बाप बेटे से। हालांकि बाप ने बेटे से क्या लेना होता है, कुछ भी नहीं। तो ये आप दरख्त वगैरह देख रहे होंगे, ये दरख्त आप देख रहे हैं, ये एक दिन में बड़े नहीं हुए हैं दोस्तों, ये इन्हें बड़ा होने में टाइम लगा है। उसी तरह इंसान अपने बच्चों को जो है ना इसी तरह परवरिश करता है ताकि वो इसके साए में बैठ सके और जब उसका फल खा सके, अगर फलदार है तो। ये जब वो दरख्त, वो छोटा सा पौधा जब तनावर दरख्त बन जाता है तो उसका फल कोई और खाए, उसके साए में कोई और बैठे, तो इससे
درخت لگانے والے کو، پودا لگانے والے کو تکلیف تو ہوتی ہے کہ یار یہ پودا میں نے لگایا تھا، اس کی پرورش میں نے کی، اس کو پانی میں دیتا رہا، آکسیجن دیتا رہا، یا اس کو میں سنبھالتا رہا، لیکن آج اس کے سائے میں کوئی اور بیٹھا ہے۔ تو والدین کی ناخلفی یہ بھی مت کریں، کیونکہ والدین جب چلے گئے دنیا سے پھر واپس نہیں آتے ہیں۔ پچھتاوا ہی ہوگا اس کے بعد کہ یار ہم نے اپنی زندگی میں اپنے باپ کے ساتھ یا اپنی ماں کے ساتھ ہم نے اچھائی کی۔ تو میرا کہنے کا مقصد یہ تھا کہ یہاں پہ جو لوگ آرام فرما ہیں، یہاں پہ بڑی بڑی ہستیاں، بڑے بڑے لوگ، چھوٹے لوگ بھی ہیں، بڑے لوگ بھی ہیں، لیکن سب خالی ہاتھ سو رہے ہیں۔ کسی کے ساتھ کوئی نہ مکان اس کا اپنے ساتھ ہے، نہ گاڑی ہے، نہ دولت ہے، دونوں خالی ہاتھ ہیں لوگوں کے جو یہاں پر آرام کر رہے ہیں۔ تو کوشش کریں کہ اپنا پیسہ جو اللہ نے آپ لوگوں کو دیا ہے اس کو صحیح راہ پہ خرچ کریں آپ لوگ، اور جب دنیا سے آپ جائیں تو اچھے اعمال کے ساتھ جائیں کہ لوگ آپ کو آپ کے پیچھے کہیں کہ یار مرنے والے کی اللہ مغفرت کرے اور اچھا آدمی تھا، یہ نہیں کہے کہ یار اچھا ہوا یہ مر گیا، یہ اپنے آپ کو فرعون سمجھتا تھا۔ تو یہ آپ دوستوں سے کہنا تھا مجھے آج عید کے دن میں اور اس بہشت زینب قبرستان میں۔ دوستوں کہتے ہیں کہ اور کہانیوں میں، کتابوں میں بھی پڑھا ہے کہ سکندر اعظم جو فاتح دنیا تھا اور 29 سال کی عمر میں دنیا سے وہ چلا گیا۔ 29 سال کی عمر میں، جوانی میں، پوری دنیا کو فتح کرنے والا انسان وہ دنیا سے چلا گیا، اور جب گیا تو کہتے ہیں اس کے دونوں ہاتھ خالی تھے۔ تو جب سکندر اعظم جیسا بندہ جو دنیا کا فاتح تھا، اسی لیے اسے سکندر اعظم کا خطاب دیا گیا تھا، تو وہ جب دنیا سے گیا تو خالی ہاتھ گیا، تو ہم اور آپ نے بھی خالی ہاتھ ہی جانا ہے، خالی ہاتھ ہی جانا ہے، اور اپنے اعمال لے کر جائے گا۔ ایک انسان جو جاتا ہے دنیا سے تو اعمال کے ساتھ جاتا ہے، اور اچھے اعمال اس کے کام آتے ہیں۔ تو کوشش کریں کہ کسی کی دل آزاری نہ ہو آپ سے، کسی کا حق نہ کھائیں، اور اپنے غریب ارد گرد میں جو آپ کے رہتے ہیں ان کا خیال کریں۔ اللہ نے آپ کو اگر بے حساب دیا ہے تو ان کو بھی آپ خیال کریں، کیونکہ مرنے کے بعد آپ سے حساب لیا جائے گا۔ دوستا ما از قبرستان بهشت زینب که صبور شدم آمدم برای پراتا گرفتو دیگه بروری امروز روز که هیچ چیز نیه برای خوردو که دیگه اینجا چند جوانا که است که مو همیشه قدر منی جوانا چر که اینا مستقبل است، آینده از ما است، اور دعاگوم استی که خدا آینده از اینا را خوب کنه۔ اور السلام علیکم دوستا، چطورین شما؟ خوبین؟ جور هستین؟ بخیرین؟ شما ساعتی خوب هستین؟ جور هستین؟ خیر خیریت؟ امروز عید است اور شما را عید مبارک از طرف از ما. اور این بگیم که امروز چی پروگرام است؟ چی رنگا تیر نید را؟ پروگرام خاص پروگرام نیه، چون پورا شاوکار که بخواهی از 2 روز بخواهی. خب بس اولنا عید خواهمو همیشه دا خواهدو تیر خواهوار بودن. خب بس دویمنا عید سیمنا عید بس یک لحظه که دندوالا موری شکر وغیره پکنیک وغیره موری بس دمزو عید مو تیر میشه. خب قربانی دا خانه اگو حساب کتاب باربیکیو وغیره؟ قربانی باربیکیو وغیره دیگه هم دویمنا عید مو دمزو باربیکیو وغیره تیر میشه. خب بس سیمنم بس شهر یک لحظه درو موری طرفای هتل رستوران وغیره. خب فی الحال خود شما از خواو قرضدار هستین؟
که درزیا که است خیاطیا که مگه از خواو قرضدار است تمام شاوکار کردن خدا کالای مردم رو صحیح جور کردن یا نکردن یکو شکایت مکایت اگر باید فون بند هستن فون بند کرده خواو مشی که یکو شکایت نکرده که بھائی کالای از بر صحیح جور نکرده شما چطور ساعتی خوب هستین؟ شما شکر شما چیز کارین ساعتی؟ ما تیچرم در کجا؟ همینجی در اسکول هستم. خب شما امروز روز چطور تیر منین؟ این روز دیگه فعلا خموری خواهنه خب بس از او بعد یک لده خانه رشته دارا و غیره موری. خب ایدی گرفته یا ایدی دادو؟ نه دیگه اید میلاو شدو. خب اید خواهده ملاو میشه خب حالی دی پوزیشن هستین که نه که ایدی بیدینه گوره یا ایدی گرفته مورین؟ نه خامخا رزگور ایدی باید بدینه. خب صحیح دیگه مهربانی بسیار جور باشین خوش باشین خدا شما را ایمان شما را سلامت بیله اور شما را نگاه کنه که خوب مستقبل شما جور باشین دوستا اینجیم کیسا تخم آملیٹ وغیرہ پختہ میشه اور آملیٹ اور پراٹھا کیسا کمزوری از ما است ایران هم که مورو منجی این چیز را بسیار محسوس نم که در ایران شما را آملیٹ اور چیزا صرف در قم ملاو میشه در قم در اوتل آذربا ملاو میشه اور اوتل پنجابی است یک دونه بهرحال اینی چیز کیسا اینی پراٹھا ابھی سے پراٹھا سے آملیٹ شد. امروز باز داوچالی مندلی استاد همدوم برای پراٹھا کیسا مندلی استاد چی حال حاله خوبین خیریت بخیر چطور کار مار شما ماشاءالله امیر رشکش کیسا خالی روز عید است یا علاوه ازیم است خب باز کی است خوب شکر خدا یار که خوب کاروبار شما خوب است ما خوش میشی که یک دوست کاروبار شی کیسا قوم چیزا کنه دیسپایز زده بورا باید تا که زنده انسان نه شما چطور استاد خوب هستین خیریت برا شما ماشاءالله ناشتا کردین نکی ناشتا کردیم شکر چند پراٹھا چند تخم سرجی صحت شما دیده من کم در شک شد که من گفتم یار پرسان کنم ہمیں ایک دو پراٹھا تو آملیٹ ماشاءالله دو پراٹھا دو آملیٹ ها اور دو کپ چای هم باشه دیگه یعنی دو کا پہاڑا کیسا شما جور کردین دیگه دو کم دو نیچار والا بسیار خوب این ماشاءالله این رنگ صحت کی باشه دیگه از دو کم آرسی چند کردین آرسی دو نکردین شما آرسی هم یکا آرسی ایش نکردین تا بالی اور پہاڑا دور کیسا خانده رہی ہے نا دو پراٹھا دو تخم دو کپ چای لیکن زن یکم نشده یار افسوس ہے یار بسیار برحال جور باشین سر خوش باشین